سيميان كلمني شي على مسار ميامي وادي اسيدي انا خصنا انا خصنا لنسا لان دوول سيكل انجينير جيني انفورماتيك اولا كنت واحد المدرسه في بوركينا فاسو سميتها مدرسه الوطنيه للاداره والقضاء من بعد فك باش ديال المغرب وبفضل الله تكبرت فلنسا كينيترا فهاد 3 سنين ديال القراية فلنسا كنت منخرط معهم تجربة كبيرة خامزين من غير هاد الشيء عندي مهارة تسيير تسيير لوقت وستريس كان قدر ندمج ندمج غادي معهم تجربة كبيرة موتي لها اهتمام لي بغيت نهرف هلاش كاخريتي حنا كاتبجي كهرف كدفع هالستاج هدنا دبت كرمت نبدا نستاج شركه ديالكم حيت كتمشى والاهتمامات ديالي واهداف المهنيه ديالي. Bonjour, je suis Majdal Ghali, membre de l'équipe JLM Ensaqnedra et chef de projet de We Are All Africa. Donc, We Are All Africa est une initiative qui a commencé en 2015 et d'abord le projet. Donc, on fait des formations de dirigeants, même d'autres activités. Et alhamdoulilah, on a fait un événement de clôture sous le titre de la connexion des dirigeants. Et merci. Assalamu alaikum, maakoum Abrahimi Ant. Assalamu alaikum, maakoum Abrahimi Ant, team leader du JLM Ensaqnedra. Alors, l'événement que nous avons fait, c'est membre du projet We Are All Africa. انا vraiment en tant que team leader je suis très fière du travail de Darou c'était vraiment une initiative qui concerne l'intégration des étudiants étrangers à l'école nationale de sciences appliquées ou les HNA après une kbrouha ou tout une intégration à l'échelle du Maghreb كامل le travail de Darou nous l'équipe تبارك الله عليهم était succédé تبارك الله les membres qui كانوا معنا اليوم vraiment خداو des attestations de formation ou تبارك الله d'après la piste d'après قدروا انهم manipuler الدارجة ديالنا في لافي كوتيديان ديالهم وعلاش ان شاء الله ملي نستنيو معنا نكونوا حنا غير البداية اللي بداو بها باش انهم ابخي ان شاء الله يكملوا بلا فورماسيون. انا ويام هبطي كنت فورماتور في لا فورماسيون اون لين ديال الدارجة الحمد لله كانت سهلة زعما كانت احسن تجربة بالنسبة ليا كنشكر الكلوب جي ال ام وكنشكر الكلوب سي تخوا كو اللي عطاوني هاد الفرصة باش انني نعيش واحد التجربة جديدة. صافي سي تشوف Allez, vas-y. Donc, moi je suis Franck Bonkongo, je suis du Burkina Faso. Aujourd'hui, nous sommes à la journée organisée par le projet We Are All Africa, où nous avons pu recevoir nos attestations de formation à Darija. Cette formation nous a permis de comprendre les bases au niveau de la langue Darija et qui nous permettra dans le futur de nous améliorer et peut-être même de faire nos conversations avec nos camarades et avec nos professeurs.
en Darija. Donc aujourd'hui, je remercie toute l'équipe GLM et aussi le club C3EK de l'ENSA Kinitra qui nous ont permis d'avoir cette formation. Et nous demandons et nous espérons que plus tard, nous serons plus nombreux à bénéficier d'une telle formation. Donc je remercie tout un chacun et je pense qu'à une prochaine, nous serons bien mieux. Merci. Je réponds au nom de Yassia Sabadou. Je suis un étudiant burkinabé à l'ENSA de Kinitra. Je suis en deuxième année de classe préparatoire et je suis vraiment content d'être un étudiant international au Maroc. Le Maroc a toujours été un pays d'accueil, un pays de solidarité et vraiment, je suis vraiment ravi d'être un étudiant burkinabé et au Maroc ici. Et je tiens également à remercier toute l'équipe ici présente et qui ont chacun a donné sa part active pour l'aboutissement de cette activité. السلام عليكم. أنا كنت مراسي أنا فراس حميم فيستي منيدور ديال الكلوب جي لما إنسا كينيترا و اللي هو واحد الكلوب اللي كيشدو بزاف ديال البروجي منهم هاد البروجي ديال لافورماسيون ديال الدارجة بالنسبة ليزيتيون ديال السوبساريان باش نسهلو لانتيغاسيون ديالهم في لاكولتور ماروكان وحتى نسهلو عليهم لاكومونيكاسيون اونتخ ما بيناتهم وما بين لي ماروكان والحمد لله كان واحد لو ريزولتا بالفعل سيرتو ان كيف ما شفتو كان واحد لا بيس تياترال اللي كانوا لي سوبساريان هما اللي هضروا وباللغه ديال الدارجه وكنتوكل عليهم وكانوا يهضروا واحد لاكسون اللي ما كتحسش بهم فعلا هما الناس خارج المغرب والحمد لله كنشوفوا عاوتاني حتى في لاروتين ديالهم كيسهل عليهم ديك لي طاش كوتيديان مثلا يجيو يهضروا مع صحابهم من الغرب يبغوا يسولوهم على شي حاجه ولا غير شي حاجه بسيطه مثلا الا بغيتو تمشيو يتسخروا ديك الساعه كتسهل عليهم بزاف الحوايج وهادشي كيفرحنا زعما نشوفوا حتى لو كوتي ديالهم لو كوتي سوليداريتي اللي كنحسوا بواحد الاخوه وكنحسوا ان كنبريزيو ديك لا باريير ديال الفرق في اللون والفرق في الدوله حيت حنايا بلاد المغرب هي بلاد اللي كتستقبل كاع الناس من كاع الجنسيات وحنا بغينا نتبعوا نفس لا فيلوزوفي وداكشي علاش الحمد لله هادشي عطى الفروي ديالو وكنشكركم شكرا بزاف. سميتي سيهام السلماني ريسبونسابل دو كومونيكاسيون دي بروجي وي ار اول افريكا. المهم اليوم دازت واحد الايفونمون اللي زوين بزاف اللي كنا كلوتشيرينا لي فورماسيون دي دارجه اللي كنا دوزناهم من لو موا ديال ماي حتى لدابا. الحمد لله داز كلشي مزيان. لي بيرسون سون تري ليزيبل. لي ستوديون انترناسيونال كانوا فريمون زعما بغاو الدارجه. سي سا ميرسي.